شواكر المروك خويا، شواكر. بصح مع هولندا ومع الراس الاخضر ومع لقجع في l'Afrique. مراركه نتوما تاع l'Afrique، l'Afrique نتوما، l'Afrique ما ديتوهاش، تدوها، حبيتو تدوها بلقجع والدراهم، تحاولوا تربحوا فرنسا. ما فهم نتوما حدكم توصلوا لفرنسا. فرنسا هي قاعدتكم ليكم، Coupe du Monde قاعدتكم ليكم. اطلعوا اطلعوا اطلعوا، طيحوا مع فرنسا، تدرز عليكم وتطلعكم. متهالي هذا هو جيت نقول لكم خويا. مبابي راه باش تلعب لي niveau عالي ولا غير niveau عالي، راه بينارتي سي جا ماركي بيت عالمي، روح لدارك. جا ديمبيلي مورا 6 دقائق في ماركي لك تروح، باش تعرف باللي قادر تماركيك في 5 دقائق، ما تكملش مع كاع 90 دقيقه. L'essentiel ولا غير فرحت لهذا الماتش اكثر من اللي فرحت للجزائر كما طلعت من دور المجموعات، قسما بالله يا خاوتي. وهذه هي شواكر بصح contre هولندا. هنا في هولندا ضربناها 2-0 في عقر ديارها، 1-0 في عقر ديارها. L'essentiel. أيا المروكية، قلع قلع، المطار المطار، سير سير سير، les valises، direction محمد six، الله الوطن المطار. أيا المروكية، طيارة طيارية. واه سيدي، قال لك المروك احنا غادي ندو كاس العالم. هاشا غادي تدوها المغاربة؟ زوج ريسان محسنين بولا zéro. جدودكم باعوا سبتة ومليلية ببيسكلات، وانتم بعتوا ال partie تاع فرنسا ببيسكلات. ايا المطار المطار المطار. واه قال لك ندو كاس العالم، غير واحد ودي تدو الشعر، déjà الشعر وما تدوش، تدو زوج ريسان محسنين. ويوكي لكم ما عرفت لا مباراة رسمية ولا حصة تدريبية للمنتخب الفرنسي. هادو هما برازيل افريقيا، occasion ما قدوش يديروها، tir cadré في الجول ما كانش. وراكم تمضاو تربحوا هولندا وتربحوا هايتي. هولندا احنا ربحناهم صحيح، احنا ما راناش في ال niveau، ربحنا la Hollande. غير باش تعرف هذا هو ال niveau تاعك، ربع النهائي ونجبدها للدار. مراكش تنادي، هذا هو حدك. المهم صحابنا، ولد فايزه امه اصول جزائريه، اليوم وقفكم عند حدكم. نتوما تستاهلوا quart de finale، قلع للدار، ما عندكش فوقها. ما لعبتوش ما لعبتوش، تنهيدا انقطعت لكم. ما شفنا العيناوي، ما شفنا بوعدي اللي بغيتو تسنيو له في مان سيتي، هذاك زروقي مديفلوبي. صحابنا، غير باش نديرو حسابكم، مغاربة اليوم والو. ماشي ما ديتو البوله لفرنسا وليتو défense، لا، هما ما خلاوكوش تلعبوا، ابليكاو عليكم pressing، ما كانش ما كانش. وناحي قاعد غير في بلاصته يزقزق، حكيمي والو، بونو الله يخلف عليه سلكم في بينالتي. كنتو غادي تروحوا بنتيجة عريضة جدا. Bête noire تاعكم المنتخب الفرنسي، وغادي تجي تقعد تطبل عليا في les commentaires، فرنسا مكم ومنا وجدودكم راهم في باري، ما يهمنيش. انا الحاجة كاع اللي عجبتني، صاي قلبي هكا ريح كي نتوما تاني جبدتوها. دروك غادي نزيد نتفرج Coupe du monde، تفرجها à l'aise ومريح. تبع بيتكوفيتش بعدكم للدار، تخليهم 4 6 0. شغل بيتكوفيتش بلا مهاجم، عنده رحيمي، عنده الكعبي، سيباري blessé. علاش راك شفت بيتكوفيتش وين بعثنا؟ علاش تبع في بيتكوفيتش؟ ما راهوش كاع مدرب اللي يتبعوه الناس. كنت جايبها bien، كنت هايل، علاش ما فهمتش انا داخل لي بمهاجم وهمي؟ والله ماني فاهم انا. تبعت بيتكوفيتش دخلتهم في حيط، سانتاقل لحقتهم تما، افونسيت، فهمت، افونسيت انتيك، ربحتو la Hollande، ربحتو كندا. فرنسا واعرة، هي فرنسا المرشح الأول، تما خسرتو مع المرشح الأول وهي اللي تديكم ديما، تما شغل normal، ماشي مع la Suisse. حنا كون جزنا la Suisse والله غير ندوزو مع la Colombie، ماشي والله من ندوزو. شفنا الماتش تاع la Colombie، la Suisse ماشي مباراة يعني niveau. معليش، خيرها في غيرها، تحياتنا ليكم المغاربة. هذه هي، طحتوا مع فرنسا المرشح الأول. صح هي كاين بزاف جزائريين تشفاو فيكم، بصح normal في كرة قدم، ما تديوهاش من الجانب الشخصي. انا مانيش نستشفى، انا كاع خوا خوا، mais انتوما كاين فيكم عباد عيانين وفي الجزائر كاين عباد عيانين، وانتوما فيكم المليح وفي الجزائر كاين المليح، كيف كيف. تما même يستشفى ماشي يكرهك، ويستشفى كرة قدم برك. زوج نوادي انتوما عندكم تما في كازا وكاش club واحد اخر، بيناتهم ما يتفاهموش وشحنا بيناتهم، normal كرة قدم. حنا مولودية الجزائر اتحاد العاصمة رانا نهضروا في كرة قدم، تما ما تخرجوهاش على اطار كرة قدم. Normal يستشفوا فيكم، نتوما تستشفوا فيهم، à l'aise. بصح خاوتنا اليوم المنتخب المغربي ما كانش مليح. الوهبي هذاك دخل بخطة بيتكوفيتش، تسديده واحدة على المرمى ما درتوهاش في الشوط الاول. Mais معليش، قطر 2022 افونسيتو. في الماريكان تاني avancيتو فيها خير ان شاء الله، وان شاء الله في البطولات الجاية ديروا حاجه. تحياتنا. المنتخب المغربي آخر المنتخبات العربية والإفريقية يغادر من دور الثمانية. منتخب المغرب لم يستطع مجاراة المنتخب الفرنسي القوي، حتى التسديدات على المرمى تسديدة واحدة من أوناحي في الدقيقة 83. المنتخب الفرنسي المرشح الأبرز كان الأفضل، ولكن السؤال: هل هذا هو أقصى طموح للمنتخبات العربية والأفريقية؟ متى سنرى منتخبا عربيا أو أفريقيا أو حتى آسيويا في النهائي؟ الخامات موجودة، ولكن التخطيط بعيد المدى هو من ينقصنا. hard luck للمنتخب المغربي، وأتمنى أن تبني المنتخبات العربية على هذه المشاركة وتستخلص الدروس لمستقبل أفضل. بين قوسين، مبابي بمشاركات مونديالية أقل عادل اليوم رقم ميسي التهديفي ب20 هدف. ما رأيكم أنتم؟ اسود الاطلس خلاص حكايتهم. demi-finale لفرنسا كانت باينه، ما قدروش يشدوا لمبابي و tueur تاعو. شدوا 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 بونو كيما السي يدير، ما قدرش. محاولة واحدة أخرى، ما تزيدوش تزيدوا عليها الخطرة الجاية وندو coupe du monde وندو فايس ومنا. كل واحد يرجع لبلاصتو، l'Afrique في بلاصتها و l'Europe في بلاصتها، وهادو باينين لي كبار عليك كبار عليك. هذا هو كيليان مبابي، أفضل لاعب في العالم، يقود المنتخب الفرنسي للأسف للوصول لنصف النهائي بعد تحقيق الانتصار أمام المنتخب المغربي بثنائية. كيليان مبابي 20 هدف في 20 مباراة في المونديال، والهدف ال12 في الأدوار الإقصائية. كيليان غادر المباراة مصاب، في انتظار بقية الفحوصات الطبية. هل سيغيب عن بقية المشوار في المونديال؟ للأسف المغرب اليوم كانت خارج الموضوع، ممكن الإصابات أثرت عليها. hard luck لجمهور المنتخب المغربي. وهذا ياسين بونو، أفضل حارس عربي وأفريقي في التاريخ. المهم، رسميا سقوط المنتخب المغربي كما كان متوقع، نهاية مشوار المنتخب المغربي المثير اللي كما نقولوا لعبوا coupe du monde شابه بزاف، قدروا يربحوا كندا بثلاثة، قدروا يربحوا هولندا من قبل، داروا دور مجموعات جد مليحة، لكن في الأخير اصطدم بمنتخب كما نقولوا مرشح بقوة للفوز بهذه البطولة. حاجة أخرى، واش تقول؟ نهضروا على الماتش شوية. عندك المنتخب المغربي اليوم فكرني بالجزائر، أقسم بالله غير فكرني بالجزائر. دخلوا خايفين خاصة deuxième mi-temps. من الشوط الأول المنتخب المغربي دخل متحفظ بزاف، والمنتخب الفرنسي كذلك، بصح المنتخب الفرنسي كان من ذاك وكما نقول لك شر على الانياب تاعو. الشوط الثاني انا كنت متوقع باللي المنتخب المغربي راح يدير انتفاضة مثل المنتخب الفرنسي، يعني المنتخب الفرنسي كنت متاكد. المنتخب المغربي بقى متحفظ، استقبل هدف ماشي يخرج، كيف كيف بقى متحفظ، زاد طبع له الزواج، فما باش حب يخرج، فما باش بانت له يخرج. المنتخب المغربي كما نقولوا لعب خايف، لعب ماشي في حدود امكانياته. المنتخب المغربي كان قادر يقدم مباراة افضل بكثير من هذه المباراه، وهذه هي نتيجة الخوف ونتيجة التحفظ ونتيجة احترام الخصم اكثر مما يلزم. بلا ما ننساو انه لولا تالق الحارس بونو لكانت النتيجة هذه اضربها fois deux، يعني على الاقل 4-0. يعني بونو اليوم هو من خلى المغرب في الشوط الاول 0-0، خلاهم كما نقولوا في هذه النتيجه. ايوا خوتي، كما كنا متوقعينها، فرنسا تقري المروك لعب bien bien وتبعتها تروح لبلادها. خوتي، ما كان لا مفاجات لا والو. فرنسا بينت لنا خوتي انها مرشحة كبيرة باش تدي كاس العالم، حتى ديها هي من الاخر. نحكيو شوية هذه المباراة خوتي. المنتخب الفرنسي عرف يسيرها بالطول وبالعرض، عرف يسيرها من الدقيقة الاولى حتى نسيف الحكم وانهى نهاية المباراة. خوتي، الضغط اللي داروه jamais شفت ضغط كيما هذاك، ما خلاهمش خلاه يتنفسوا، خلاهم غير في ال défense. المراركه زهركم في بونو، كون مشاش بونو راكم خسرتوا ب6 ولا ب7. ونروحوا من côté المغربيين خوتي، اللي نقولها ونعاودها، لعبوا بلا مهاجم صريح، بلا راس حربه في هذه المباراه. الله غالب، هذا ما حلبت بقرتهم خوتي. في ماتش كامل تيرا و tir واحد. الله عليك يا اسود الاطلس. فريق الاحلام المنتخب الفرنسي وصلوا لواحد ال niveau يا خاوتي، ما تقدرش تربح المنتخب الفرنسي. دفاعيا، هجوميا، وسط الميدان، اطغاو اليوم في المباراة على المنتخب المغربي. بلا ما ننساو كيليان مبابي، مستوى عالمي، ballon d'or بأتم معنى الكلمة. السيناريو يعيد نفسه. المغرب خوتي في مونديال 2022 شكون اللي خرجها من كاس العالم؟ فرنسا 2-0. والسيناريو يعيد نفسه خويا. العقدة تاع المغرب هي المنتخب الفرنسي. في 2026 كأس العالم فرنسا تخرج المغرب من كأس العالم وتبقى العقدة تاعها من المنتخب الفرنسي. 2-0 في 2022 و 2-0 في 2026. مازال ما راكوش sûr بلي هادو هما ابطال العالم؟ مازال عندكم شك؟ الا مازال عندكم شك خوتي، روحوا داووا. منتخب فرنسي مرعب، اقسم بالله علي العظيم مرعب مرعب. مرعب بكاع الخطوط، بالدفاع، بالوسط، بالهجوم. هذا الانسان والله la Ballon d'Or لو كان ما خدلاتش ريال مدريد. شوف معايا هنا، شوف 22 tirs، 22 tirs المنتخب الفرنسي مقابل 5 للمنتخب المغربي. وعندك هنا واحده، غير واحده cadrée للمنتخب المغربي، عندك 6 cadrés للمنتخب الفرنسي. اكتساح كل المنتخب فرنسا. في هذه اللقطه غادي نهضروا الصح، اقسم بالله لا غادي نهضر لكم صح. ضربه جزاء غير مستحقه، والله لا غير مستحقه، و vraiment ما دار والو. وكنت نتفرج مع صحابي، قلت لهم هاد ضربه جزاء قادر ما تصفرش parce que كيليان مبابي نعرفوا بلي يعرف يطيح. بصح هنايا مزراوي ما توشاش خويا، والله ما توشاه. مبابي شغل دار ديك اللقطه تاع باغي يطيح قبل ما يتوشيه. ضربه جزاء غير مستحقه، بصح شغل ما غيرت حتى حاجه في المباراه. ضربها، ضيعها وخرجها البعبع ياسين بونو. بصح سمحوا لي، هذا الانسان اقسم بالله لا بعبع. لو كان ماشي هذا الانسان، والله العظيم لا المنتخب المغربي كان يخرج ب3، ب4، ب5 عادي. والله العظيم لا هذا الانسان خاصكم ديروا له تمثال في كازا ولا رباط. والله لا راني منيتي، هذا الانسان ما يتعاود لكمش، والله ما يتعاود. المهم نقدم لكم بطل كاس العالم 2026 هو المنتخب الفرنسي، حسب الاداء اللي راه يديره بكاع المباريات اللي فاتوا، وخاصه في هذه المباراه، اكتساح بالطول والعرض على المنتخب المغربي. المنتخب المغربي دار غلطه حياته كي دخل بمهاجم وهمي، دار الغلطه تاع اللي دخل بها بيتكوفيتش امام المنتخب السويسري. كيفاش تدخل بلاعب وهمي ما كانش رقم 9 امام منتخب كبير كيما منتخب فرنسا؟ ولهذا خلى المنتخب الفرنسي يلعب باريحيه وخلاهم يلعبوا à l'aise ويلعبوا normal ويديروا لهم الضغط حتى ماركوا لهم الاول والزوج، وكانوا قادرين يربحوهم ب3 و4. هذه يا خويا، مبروك المنتخب الفرنسي، hard luck للمنتخب المغربي. و bien sûr خويا بلا ما ننسوا بونا في كل حومه حاضره معكم في كاع المباريات. سلام. اصبر اصبر، والله ما تروح، ضرب كوبا، اصبر. هاك هاك، والله غير ضرب كوبا. والله المره اللي فاتت قلت لكم مدوها لفرنسا وهنيونا، ما كنتش غلط. اليوم شفنا فرنسا بهذا الاداء، المروك اليوم اقسم بالله ما بانوا بيناتنا، ما نكذبوش على بعضنا. المنتخب المغربي اليوم كان غايب تماما، وفرنسا اليوم سيطرت على المباراه بالطول والعرض. Normal، ما تزعفوا ما والو، فرنسا كانت ساهل تطلع فرنسا، طلعت فرنسا. هذه هي، لعبوا مليح وداروا كلش مليح، كانوا مسيطرين على ال match complet. فرنسا كانت ساهل تطلع، لعبت خير، طلعت هي، والسلام عليكم. Hard luck المنتخب المغربي، قدمتوا بطوله مليحه وشرفتوا المغرب. انا والله ما فهمت الشعب الجزائري كم داير، فهمتي؟ انا ضحكوا على المروك، والله ماني فاهم. خسروا المروك خاوتنا و normal وخسروا اسمع، ما تضحكش، ندي Coupe du monde، ايه ندي Coupe du monde، لا تضحك على c'est vrai. Même حنا تحمسنا، قلنا ندي Coupe du monde وكذا، بصح ماشي كيما نتوما. حنا والله ما تحمسنا كيما نتوما. نتوما شغل تحمستوا تاع 1000% حاجه ديوها، دي Coupe du monde. ايه واش تدي؟ لا تتزوج، لا تتزوج، لا تتزوج، لا تتزوج، لا تتزوج.